avez au niveau du DOM, il possédait plusieurs méthodes très utiles et des propriétés et des attributs qui nous permettaient en fait de nous balader au niveau du DOM. Parmi ces propriétés-là, on peut distinguer la propriété, par exemple, node type. Celle-là, elle va vous donner le type de l'élément que vous avez. Donc, vous pouvez avoir des constantes. Donc, c'est 1, c'est element, 2, c'est attribute, 3, c'est texte et 8, c'est commentaire. Et donc, si vous avez des traitements où vous voulez éviter certains types de propriétés, vous pouvez utiliser cette balise, cet attribut-là. Vous pouvez aussi récupérer le node name, c'est-à-dire le nom du node que vous êtes en train de manipuler. D'un autre côté, vous pouvez utiliser plusieurs propriétés, plusieurs attributs qui vous permettent de vous déplacer au niveau du DOM. Donc, on a par exemple la propriété child nodes. Donc, child nodes, elle va nous retourner un tableau contenant l'ensemble des 9 fils. C'est-à-dire, si je vais exécuter ce fichier HTML que nous avons ici. Donc, je vais aller le lancer. Et on va essayer de voir ce qu'on peut récupérer à partir de ce fichier-là. Donc, si on inspecte, qu'on va aller au niveau de notre console, je vais supprimer ça, et qu'on aille récupérer, par exemple, notre container. Donc, let container égale document.query. Et on va lui dire, va nous récupérer le point container. Donc, le premier élément dans la classe est la classe container. Donc, si je fais un container point child nodes, là, je vais récupérer tous les 9 fils de ce container-là. Et donc, vous voyez ici qu'on récupère du texte. Donc, si on adapte ça avec ce que nous avons, nous, au niveau de notre interface, on va avoir en fait qu'on va récupérer les éléments qui sont à l'intérieur de ce container-là. Donc, le texte, en fait, c'est le retour à la ligne. Ensuite, vous avez votre nav avec tout ce qu'il y a à l'intérieur, donc votre navbar. Ensuite, vous avez du texte, le retour à la ligne. Ensuite, vous avez votre classe alerte, vous voyez cette classe-là. Ensuite, vous avez du texte. Ensuite, vous avez votre OL. Et c'est tout. Donc ça, c'est ce qu'il y a au niveau du container. Donc child nodes va vous retourner les fils directs de votre balise. D'accord? Est-ce que c'est OK pour tout le monde? C'est bon? C'est bon. OK. Vous pouvez aussi récupérer d'autres informations. Par exemple, next. Oui. هذوكم شو اسمه الانفورماسيون تاع التشايلد هذوكم تاع حطيتهم في الكونتينر انت فليت الكونتينر هذيك فاريابل Non. Le container, c'est la variable qui correspond au conteneur. ما récupérيتهمش يعني. ما ريكبيرهمش فهمتك. ما récupérيتهمش على خاطرهم هما موجودين. موجودين ديجا في البروبريتي child nodes. دونك وين حاجتي بهم نعيط لهم container.child node. هذا لوبجي وهذا اتريبيو نتاع لوبجي هذاك. فهمتك. عايشك. Avec plaisir. بعد قلنا عندكم méthode اسمها next sibling. Donc next sibling elle nous permet en fait de parcourir le frère, l'élément suivant. Donc on peut faire une petite boucle par exemple ici et lui dire pour chaque élément qui appartient donc container.child nodes .for each. Et on va lui dire, pour chaque élément que j'ai, tu vas aller me loguer l'élément header. Donc, console.log, cet élément-là. D'accord? Mais là, on va avoir l'affichage de l'ensemble de nos éléments. Vous voyez? On a notre texte.
On a notre nav, notre autre texte, notre div, notre autre texte, notre OL et encore du texte. Si vous allez dans l'élément texte, vous voyez en fait que c'est juste en fait les retours à la ligne qu'il est en train de récupérer comme du texte puisqu'on a fait un retour à la ligne pour formater notre code. Vous voyez? De l'autre côté, vous pouvez avoir la propriété previous sibling, donc l'élément précédent. Donc, je peux aller les parcourir du début jusqu'à la fin ou bien de la fin jusqu'au début en utilisant cette propriété-là. Vous avez aussi next element sibling. C'est quoi la différence entre next sibling et next element sibling? C'est qu'en fait, next element sibling, elle ne va récupérer que les éléments de type HTML. Du coup, notre propriété texte, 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 si on n'a pas besoin de les traiter, bah, elle ne va pas les récupérer pour nous. Elle ne va récupérer que les propriétés que nous avons de type HTML. Donc, si on reprend notre exemple et qu'on le relance, et qu'on le relance maintenant juste en modifiant, au lieu de child nodes, au lieu de... attendez, comment je vais faire? Au lieu de faire ça, je vais lui dire... Je vais boucler sur ces éléments-là. Donc là, je ne peux pas le faire en utilisant cette méthode-là. Donc, ah non, je ne peux pas avec ça, je ne peux pas. Donc, je dois revoir un autre élément. Donc, puisqu'on n'a pas utilisé next sibling, donc je ne peux pas le faire. Donc, on va juste créer un autre script rapidement ici. Mais pour le faire, il nous faut une autre propriété qui est le first child. Donc, vous avez ici une propriété qui s'appelle parent node et une propriété qui s'appelle first child. Donc, first child, elle vous retourne le premier fils indépendamment de son type. First parent node, elle vous retourne le parent. Last child, elle vous retourne le dernier élément indépendamment de son type. First element child, elle vous retourne en fait le premier élément de type HTML. Et last element child, le premier élément de type, le dernier, pardon, élément de type HTML. Du coup, on peut faire une boucle en fait qui nous permet de reparcourir uniquement les éléments HTML fils de ce monsieur-là. Donc, je vais créer un petit script ici. Donc, client.js. Et je vais lui dire bah, const container égale document.query selector de point container. Maintenant, je vais faire quoi? While quoi? Comment je peux parcourir uniquement les... comment je peux récupérer uniquement les éléments de type HTML element? C'est-à-dire que je voudrais juste afficher, donc je vais créer une fonction qui s'appelle afficher ou bien loguer HTML element fils uniquement. Comment je peux faire ça? Qui peut m'aider? Déjà, je dois lui passer le parent ici. Donc ici, je vais lui passer le parent. Et ensuite, comment je peux faire ce code-là? Comment je peux créer cette fonction-là? Je veux qu'elle m'affiche uniquement des éléments de type HTML, fils d'un élément que je lui passe en paramètre. مسيو ما نجموش نبداو باول اليمون يعني فيرست element child ومن بعد نبقاو نقدموا next sibling element هكاك حتى كش نوصلوا undefined ولا حاجه. علاش ما نجموش؟ بالطبيعه نجم. Bien sûr qu'on peut. Donc, Kotlin, on va aller récupérer le premier fils, oui ou non. Donc, je vais lui dire bah, let fils element égale à quoi? Qui fait je récupère c'est parent point first element child. Si tu prends first child, moi je vais chercher l'élément de type texte ou HTML, tu ne peux pas savoir. Par contre, first element child,
tu es sûr de récupérer un élément de type texte. D'accord? De type HTML, pardon. Et donc, tu as le while. While quoi? While fils element. Bah, va me loguer ce fils element là. Et ensuite, je vais lui dire quoi? Fils element égale à quoi? Égale à fils element point next element element sibling ولا sibling, un truc comme ça, oui. Sibling. On va vérifier la syntaxe. Next. Hi. Hop. Next element sibling. Donc c'est bon. Logiquement, ça doit être bon. Donc on va tester ce truc-là. Donc client.js, je vais aller l'appeler ici. Donc je vais juste lui dire, bah, tu vas me chercher mon script de source js slash client.js. Et on va voir si ça marche ou pas. Ah, il faut appeler la fonction déjà. C'est normal que ça ne marche pas. Ben, لحظة ساعة خلي نقولوا له هاي لهنا نفسخ وبعد je vais aller appeler cette fonction là avec donc ça va être logué. Bon, تتذكروا كيفاش نجم lancer une fonction instantanément. نحطوا بارونتيز ومن بعد دو بارونتيز نتاع لي بارامتر. Voilà, et donc ici je vais lui passer quoi? Mon container. Unexpected token const. When unexpected. Ah, ok. Hop. Vous voyez, qu'est-ce qu'on a récupéré? Uniquement nos éléments. Donc, le code, il est correct. Est-ce que c'est OK pour tout le monde? Je vous remets le code. Bon, هنا كنا نجمع حتى هذه نحيوها. هوب كان صدقني ربي. Ça marche encore. Est-ce que c'est OK pour tout le monde? Qui a une question سي avant qu'on معناتها avance? كي نحطوا اي فونكسيون بين دو بارونتيز ديما تمشي وحدها كي نلانسوا الكود. Ouais. كي تجي الفونكسيون تلفها بدو parenthèses وبعد تعدي لها entre paramètres البارونتيز هذيك معناها elle doit s'exécuter automatiquement. Tu la définis et tu l'exécutes. هذيا ريناها لهنا. وين هي؟ موجودة حاسيلو في الكور quelque part. لا. يقول لي مسيو انا ما نتفكرهاش ممكن ما ركزتش فيها مليح. نتذكر عنها اتون خاطر في les fonctions. Juste قبل les fonctions fléchées, c'est auto-exécuté, voilà. D'accord? سي مسيو. Avec plaisir. Ben, شكون عنده سؤال قبل ما نقدموا؟ Ça va? Ok. Donc, نرجعوا لوين كنا. Donc, on a vu comment parcourir les éléments. On a vu comment aller de l'élément القدم والقدام كيفاش نجموا نرجعوا بالتوالي avec le first child, avec le last child. وبويسكو عندكم last element sibling هاكا previous sibling و previous element sibling. Donc كان يقول لكم حاجتي بالانفيرس كاش كون دوا شونجي في الخدمه نتاعنا. نبداو باللاست element child ونعملوا previous element sibling. Exactement. C'est comme une liste chaînée en fait. C'est une liste chaînée. C'est une liste chaînée, mais au lieu d'avoir next, ça a les deux types de comme t'as les propriétés. Ben, l'année قلنا كيفاش نجموا تزيدوا un élément au niveau du DOM. Comment vous pouvez ajouter vos éléments au niveau du DOM. Et donc ici, qu'est-ce qu'il nous dit? Il nous dit afin d'ajouter un nœud dans le DOM, il faut généralement suivre les étapes suivantes. أول حاجة, récupérer ou créer l'élément à ajouter. Donc, pour créer un élément, on utilise la méthode de l'objet document qui s'appelle create element. Ben, create element, le nom de la balise que vous voulez créer. Et هي تصنع لكم l'élément du DOM فارغ qui contient cet objet-là. بعد يقول لكم
vous allez décorer l'élément avec les attributs nécessaires. ولهنا عندنا زوج طرق. الطريقة الأولى en utilisant le set attribute والطريقة الثانية en utilisant le point et en ajoutant l'attribut qu'on veut. Ça y est, توا ولا عندنا les propriétés نتاعنا وعندنا l'objet نتاعنا. donc l'objet نتاع الدوم حاضر. ما قعد لنا كانش مش نعملوا باش نحطوه في البلاصة اللي حاجتنا بها au niveau du DOM. donc pour faire ça يقولنا عندكم deux méthodes. الميثode الأولى شو اسمها؟ اسمها append child qui prend en paramètre l'élément à insérer ou تزيدو comme dernier fils de l'objet qui a appelé la méthode. donc le parent هو اللي عايت عنده الحق يعيط append child. déjà اسمها append child donc لاصق لي ولدي ونعديو له l'élément qu'on veut appender وهو يمشي يحطه كديرني fils نتاعو. donc on va essayer cette première méthode ensemble. donc je vais une fonction assez générique donc je vais la commenter juste pour voir. ومش نعملوا fonction مش نسميها هنا create image ولا create node. باهي هال create node هذه نحبوها جينيريك شويه. دونك نحبكم تخموا معايا. هاي سيدي نحب هال create node نعطيها الاسم نتاع النو وان ensemble ou un objet qui contient le propriété والvaleur نتاعها. معناها كان انا عندي باش نزيد ايماج عندها البروبريتي سورس والت وكل شيء ماذا بيا تكون موجوده سو فورم دان اوبجي كيما هكا فيها src دو بوان باغ اكزومبل as.jpg بعد فيها alt دو بوان ايمن بعد فيها width دو بوان 50 px واحنا ماشي. والبروبريتي الاولى اللي مش نعديها لكرييت نود هي الاسم نتاع ليليمون اللي انا نحب نزيدو. ترى خمو ترى مش نعطيكم السوليسيون راهو كم تخموش معايا هنا قاعدين نخزروا لبعض. دونك هذايا هاني باش نقول لكم راهو الفونكسيون هذايا égale donc const create node égale une fonction qui va me récupérer comme paramètre ça اسمه هي tag name virgule properties وباش تصنع لي un qu'elle va me retourner. هاي نقول له اللي كيفاش تراه. نعملوا create element بالتاج نيم اللي حطيناه بارامتر. donc document.create element tag name et l'étape الاولى donc هذيا elle va nous créer un nœud de nom tag name. من بعد نباركوريو لوبجي وكل مره نعملوا بوان سيت نحطوا يعني الكلي في يعني اول كوم اول بارامتر نتاع السيت والفالور نتاع الكلي كوم سكون بارامتر. كيفاش نباركوريو لوبجي؟ فما فور ان ولا هاي donc for attribute voilà in properties. À chaque fois, qu'est-ce qu'on va faire? On va lui dire tag name point attribute. On va essayer ça. حابكم تتذكروا parce que ça peut marcher ولا égal à شناهي égal à properties point attribute. موافقين ولا؟ مش لازمنا نعملوا كيما التابلو يعني باش اوكاو يعني على دو. exactement. donc هذه باش تجي هكا وهذه باش تجي هك. مش نتستيوها اسكو مارش ولا هاني بعد ما نكمل هكا تنعاد ما حاجه بيزار على الاخر عملناها مش تاج نيم
ما ريكوبيرينيش مش تاجنين ما ريكوبيرينيش الواحد النود متاعنا دونك شو نسميه نيو نود ايجال دوكيمنت بوان هذايا وهذايا ان فيت سي نيو نود على بلاس دو تاجنين وهذايا باش تولي لي شناهي كونستانت واخر حاجه باش نعملها هي شناهي الباند لا خلينا نصنعوه قبل نمشيو ايتاب بار ايتاب دونك لوغي لي هالنود هذا دونك نيو نود نورمالمون دونك كاين توا لهناش عملنا اجو دي بروبريتي وهذايا مازال ما عملناهاش دونك انا جو في تيستي create node باش نعطيه اي ام جي ولهنا باش نعمل لوبجي هذا باش نقولوا راه كونست اي ام جي داتا ايجال هاللوبجي نتاعي هذايا ولهنا باش نعديلو اي ام جي داتا مي اون فا فوار سي سا مارش او با دونك توا نورمالمون كي نمشي للكود نتاعي اسكو سي بون وي عندنا مشكله في الويدث عليه شنو هي الاشكاليه اللي عندنا نعم ما عملناش شناهي لا خاطر الويدث فيه 50 بيكسل دونك حتى بارس ما تمشيش نعمل علاش تحب نبارتيو مش لازم يكون يعني لازم يكون اونتي يعني ولا لا هو نورمالمون يكتبوا كيما نحبوا نحن استنى بلاش بي اكس زعما يظهر لي كي تتعدى هكاك يظهر لي بلاش بي اكس اون فا فيريفيي هوب واي سي بون جوست خاطر البروبريتي ويدث كي تعداها هكا بلاش بي اكس والله بيزار في بالي بالبي اكس مي سي با غراف باهي توا هذايا نحب نزيدها انا donc c'est bon on a pu créer une fonction hyper générique qui me permet en fait de créer n'importe quel nœud avec les propriétés اللي حشنا بهم امورنا مريقله على الاخر باهي شنو نعملوا بعد باش نزيدوها في البلاصه اللي حشنا بها تنقولوا نحن نحبوا نزيدوها في الفهم تاع الكونتينر دونك وين هي تحت الدوسي اسيتس ان فيت هكا علاش هي مش احنا فين اندكس باش ندخل assets slash image اوكي مالا شنو هي الحاجه اللي قاعد يخرج لي عليها ايرور ويقول لي 404 get وين ارترى فيها الجيت هذه bizarre bon on s'en fout c'est pas grave اجا توا باش نحاولوا نحيوها نحن توا من الكود ونزيدوها وحدنا دونك ولا خلينا نزيدو تصويره واحده اخرى دونك هذايا كيفاش نزيدوه الاخر بالكل في اخر الكود نتاعنا بالكل نسلكتيو البارون اللي هو الكونتينر ونعملوا append child بارون بوان append child ليليمون اللي صنعته تحبوا في وسط الكونتينر انت معناها مش في اخر الكونتينر خاطر بعد بعد نحن ماذا بينا خاطر نحبوا في وسط البادية خاطر ديجا عندنا ايماج نحن غادي باهي هذه الايماج صعب باش نحيها هنا فوالا لا سي بلو سامبل تو ما عندناش ايماج دونك نحطو يا في وسط الكونتينر يا في الاخر كيما تحبوا انتم دونك كومون جو بو فير سا باهي ديجا لازمني نقولوا لهنا سي اسيت سلاش ايماج سلاش as.jpg ou bah si je veux la mettre à la fin puisque on a un container déjà donc t'as un container point append child de شكون const image égale à ça ولهنا باش نقولوا de mon image. Donc, il va aller ajouter l'image هذيك غادي. مازالت الريتيرن مسيو ما عملناهاش. on n'a pas fait de return في وسط الفونكسيون تاعنا. c'est normal donc به. Donc return new node. Voilà. Et vous voyez, on a notre image avec 50 pixels de taille.
بون نحبوا نعملوا انيماسيون صغيرونه للايماج هذيا نجموا نعملوا لهنا سيت انترفال باش نقول له اصنع لي التريتمون هذايا كل 1500 سكوند وباش نقول له اش تعمل لهنا باش نقول له برا خذ ال image point size égale image point size fois 2. شبيها مش قاعدة تكبر. اوكي. لا مش لوجيك. اوكي bah. Pourquoi ça marche pas? Cet intervalle وقلت له كل 1500 سكوند امشي لك l'objet image متاعي امشي للبروبريتي سايز وخبي فيها البروبريتي سايز. باهي استنى ترى مش نورمال بارونتيز دول قبل سيت انترفال. لا عاد كيفاش سيت انترفال تاخذ اون بارامتر اون فونكسيون والتايمر نتاعنا مسيو مش نورمال هايت ويز يعني مش اسم بارونتيز قبل. يود ايش بيني نكتب سايز انا كيفاش قلت لي نسخر باش تكزيكوتي انستانتانيمون لازم تحط بارونتيز قبل. لا سيت انترفال تعيط واحد هيك قاعده تمشي وتكبر. شفتوا راسي قداش كبر donc c'est bon ça marche. Est-ce que c'est ok pour tout le monde? نجموا تحركوها من بلاصتها تنجموا تعملوا اللي تحبوا عليه الكل. Vous pouvez faire tout ce que vous voulez, animer l'image, تحركوها verticale, horizontale, tout ce que vous voulez avec les propriétés client X, client Y. Donc ça c'est faisable. Ben, donc هذا كيفاش نصنعوا l'élément. Mais c'est pas normal qu'on l'ajoute toujours في الفهم تاع الواحد. Donc علاش يقول لكم il existe aussi la méthode qui permet d'insérer un nœud avant un autre. C'est la méthode insert before qui prend en paramètre le nœud à insérer et le nœud fils avant lequel on veut insérer. Si ce nœud n'est pas spécifié, le nouveau nœud sera inséré en dernier. Bien sûr, بالطبيعة مادام نحكيو على فيس شكون باش يعيط لها الميثود هذه؟ الايماج يعني لا كيفاش؟ نحكي على الفيس نتاعي نحب ليماج نسيريها كوم افون ليليمون اللي انا باش نقول لك عليه. Insert before يقول لك elle prend en paramètre le nœud à insérer et le nœud fils avant lequel on veut insérer. دونك الويندو هو اللي عيط لها لا عاد. البارون سامحني البارون. Pardon. Exactement. Donc le parent. Donc si on veut l'insérer au début, l'image interne, qu'est-ce qu'on doit faire au lieu de ça? حبها تولي اول واحده عندي في التصوير في الباج. نجيبوا الفيرست شايل تاعنا ومن بعد نسيروها فوق. اكزاكتومون وراها قبله بلوتو. اي قبله. دونك انت شكون البارون الكبير بالكل هو ديما؟ البادي. دونك ça va être document point bon حشنا بال مش اي نو باش نعملوا هكا bon باش نقول له const body على quoi document point query selector de body وبعد شنو نقول له شنو body point insert before. واش قالنا في الانسيرت بيفور؟ النيو تشايلد اللي هو شكون؟ ليماج والبارامتر الثاني الريف تشايلد معناها شكون الفيس اللي تحبني ننسري قبله. دونك شنو نعديو له لهنا؟ body point first child first element. body point first child مانيش فيه كان فما تكست ولا ما فماش هاكا باش ننسري غاديك. ريتوها وين جات؟ Est-ce que c'est OK pour tout le monde?
C'est bon, ça va? Pas de questions? J'avance? Ben, afin de cloner un nœud dans le DOM, il suffit d'appeler la méthode clone node. La méthode elle prend en paramètre un booléen. True. Le nœud sera cloné avec ses fils et ses attributs. معناها هنا كي نعيط clone node ونعدي لها en paramètre true النود اللي انا باش نكلونيه يرجع لي exactement le node complet بالcontenu نتاعو بكل شيء. Par contre, إذا كان نعدي false راهو باش يرجع لي النود uniquement بالتاج نتاعو tout ce qu'il y a à l'intérieur واللي propriétés نتاعو ما فماش. دونك لهنا نجم نتستيها نجم نجي لنا نقول له اعمل لي const new image 1 égale à quoi égale image point clone node non مش من الimage mais là apparemment c'est document point clone node اللي هي تاخذ من البارامتر. attendez copy of node if deep كوانسيت شوية أنا توا وين النود اللي باش نكلونيو؟ مالكش إليمون بوان كلون نود يعني على ليمون يعني. ماني هذيك عملتها اللوجيك تقول لك هيك مشيت عملتها هيك ديريكتومون. يا أخي قال لي ما فماش هاكا نود بوان كلون نود دونك ما نحبش دوكيمنت نحب ايمج بوان كلون نود من العلامة راهيش من الأول. بون سي با غراف شو نقول له ترو وباش ندوبليكيها باش نعطيها 2 وهذايا باش نقول له فولس وباش نلوغيهم الزوز. دونك log de new image ونفس الحكاية de new image 2 لوجيكمون باش نلقاو دونك عندنا ما بدلتش انا شو هذا les descendants en fait ما حكاها وين نحيهم به ملا نعملوها للcontainer container new 1 ou new 2 new 1 ou new 2 bon new 2 donc nage le support true le nœud sera cloné avec ses fils et ses attributs false le nœud sera cloné sans ses fils et ses attributs. Ok voilà en fait c'est juste en fait les fils true ou false. لهنا ريتو الاولاني زاد لي بروبريتي اللي في وسطه كل جابهم. بار كونتر الثاني ما جاب لي كان النود اللي انا حاجتي بيه هكا هو معناها اللي في وسطه الكل ما خزرلوش. دونك سي سا لا ديفيرونس en fait entre le true et le false مش et ses attributs. En fait ses attributs dans les ترجع على les fils bon en tout cas mais comme ريتو كيفاش به توا كيفاش نفسخ un élément من الدوم. Donc, afin de supprimer un nœud dans le DOM, il suffit d'appeler la méthode removeChild à partir du nœud pair. Cette méthode prend en paramètre le nœud à supprimer, la valeur de retour et une référence sur le nœud supprimé. Comment faire pour supprimer le premier span d'un menu. Moi, je ne sais pas fonction qui n'exécute أي élément نكليك عليه يتفسخ من الدوم. أول حاجة لازم نريكوبيريو الإليمون اللي نكليكيو عليه ريفيرونس. به هاي كيفاش نعملوه؟ أنا قلت لك أي إليمون أبار بيان سور البادي الكبير أي إليمون في وسط البادي نكليك عليه يتنحى من الدوم كومبليتمون.
خليكم تخموا. حقا احنا مازال ما عملناش ليفانت ليسنر. نو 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 ما تخموش. مازال ما عندكمش كيفاش. مش ما نعرفوش كيفاش اللينكيو معناتها اي عندكم الحق، سامحوني. هذه بيرت نرجعوا لها بعد الاكزرسيس. ها باهي اوكي. توا باش نعملوا ميزاجور نتاع الدوم. دونك remplacer un élément. قلنا afin de remplacer un nœud dans le DOM par un autre, il suffit d'appeler la méthode replace child à partir du nœud pair. Donc cette méthode prend en paramètre le nouveau nœud suivi de l'ancien nœud. Donc nœud جديد وبعده النœud القديم. Par exemple كان نحب نبدل هاو يقولنا comment faire pour remplacer le second span par la div pub. Donc au lieu de menu 2 باش نمشي للبوب باش نبدلها بالبوب هذيك. كيفاش نعملوا هذا يا ترى؟ مسيو نسيريو بعد السبان للينيا الديف بيب. لا قال لك رومبلاسي عاد، قال لك شي معناها باش تتنحى الاخرى. والله ما سمعتك نادين سامحني، تعاود قص الصوت في الوسط. مسيو ناخذوا الايتم حبوا النحو هذه ونعوضوها بهذه. دونك هذا باش يجي لهنا. ناخذوا query selector .item وناخذوا query selector .pub ونعملوا replace child معناها item هذاك اللي خذيناه replace child نعطيوه اللي خذيناه في نتاع البيب ونسيوه نعملوا معناها second child مرتين first element child مرة أخرى ونعوضوه. بس طولتها شوية يا محمد عزيزة. En fait هذا en même temps الثاني لوجيك هو تخمامك c'est le second mais c'est aussi شكون؟ last child. dernier. أي last. دونك last element. دونك أنا باش خلينا نجيبوه الكود HTML هذايا باش نجمو نخدمو عليه. ignorer. Donc CTRL C. On a un nouveau fichier HTML. Element.html. Hop. Control replace ou replace all. Ou Control A. Format codes document. Voilà. هاو l'élément بتاعنا. اوكي دونك قلنا نعملوا فيشي توا JS اللي باش يخدم على السايد هذايا. دونك new file element.js test11.js. هاكا ديجا هو يعيط الفيشي اسمه test11.js. جوست لهنا خلينا نعملوا هكا ونسبليتيو الاكران على زوز ونلعبوا على دو زيكران دو سكرين. دونك قلنا هذه ساعة باش تمشي تعيط للجي اس /test11.js. دونك قلت لي أول حاجة نعملها هي شنو؟ query selector .pub ليمون اللي أنت باش بحاجتك بدوز ليمون لهنا. أيوة اللي .item و .pub. أوكي دونك لحظة بلي خلينا نوضح لك الدنيا كل مش أمور تبدأ لك واضحة كي تبدأ تريزوني. فازية نعملوا دونك قلت لي باش نجيب ليليمون الاولاني الايتم. دونك const item 2 par exemple égale document pour un query selector. شكون حاجتك انت بالاخر فيس نتاع الديف اللي عندها اي دي ايتم؟ اي ولا أي
دونك كيفاش تقول له الاي دي؟ نسينا السي اس نعملوا بوان ايتم الاول ومن بعد نعملوا لاست element child. شنو هي بوان ايتم الاول؟ شو معناه؟ اي ذاك هاد متفاهم معاك، اما لازمك تريكبيري الايتم اي ولا اي بوان ايتم كيفاش باش تريكبيري سيتك بالكويري سيليكتور؟ نسى هذه كلمة ايتم 2 نساها، حاجتك بالسبان انت. لحظة بالله الولاد. ايه دونك كيفاش نريكبيري انا الايتم تاو؟ كيبدا عندي اي دي ديز قبل اسم الاي دي ولا؟ فوالا كيما في السي اس اس بالضبط. هي الكويري سيلكتور قوتها انكم تكتبوا كيما السي اس اس بالضبط. دونك كان تعرف سي اس اس تعرف تعمل كويري سيلكتور. دونك بوان لاست element child هكا حبيت ولا؟ اي هذا سبان الاولى نتاعك. اي بعد البيب البيب اللي هي عندنا كعبه واحده برك. دونك احنا ما نحب الرومبلاسيوها ولا شو يقول لك هو في الواقع؟ اجا نتبعه يقول لك راهو كي باش تعمل ريبليس لازمك تعيط ابارتيغ من شكون؟ من البير. دونك لازمنا البير اي ولا؟ حشنا بال ديز شنو ايتم. دونك باش نقولوا ديريكتومون دوكيمنت بوان كويري سيلكتور دو ديز ايتم اي بوان ريبليس شايلد. وهاك عطاك هو قال لك راهو توا حاجتي بالنيو شايلد. شكون النيو شايلد نحن نتاعو؟ كويري سيلكتور بوان دونك دوكيمنت بوان كويري سيلكتور اي بوان بيب. برافو عليك. اي وبعد الاليمون الثاني شكون؟ سبان. كنا نجمو في بلاصة سبان نعملو هكا كونترول اكس ما عندي حتى فاريابل باسكو انا بعد ما عادش نستحق لهم بكشي، ونجي لهنا نقولو اوب. موافقين ولا؟ باهي اجا نقولوا له هذايا اعملها بعد 2 سكوند باش نراوها الحكايه. دونك هذه كلها باش نكوبيها وباش نقول له سيت انترفال زيكوتي لي التريتمون هذايا هربت. كنترول اكس دونك عندنا سيت انترفال exécuter لي tout ça format document après 2 secondes et demie. باش تبدا ظاهره العمليه. سيت تايم اوت ولا سيت انترفال؟ سيت تايم اوت. تايم اوت سيت انترفال تيقعد يعاود لنا احنا ما حشناش بيه باش يعاود. توا باش نراني هالاليمنت بوان اتش تي ام ال هذايا بون برشا 2 سكوند et demi. توا بعد ولا خليهم 2 سكوند et demi. دونك element بوان اتش تي ام ال هاني باش نحلها في اللايف سيرفر. باهي ثبتوا توا اختفيت وهيك قعدت هذيا برك. دونك سي كوا لو بروبليم ايسي؟ شكون ينجم يفسر لي صار؟ تي عادي اتوندي انسبكتي وها باش نشوفوا لي زيليمون واخسر. دونك من الاول ها واش عندنا. باهي وين نحنا قاعدين نبدلوا لازمني نبوانتي هنا هو الاليمون اللي جبناه جديد. هاي كاسكو هكا حشنا نحنا ولا؟ اما لهنا الاشكاليه اللي صارت هي شنو؟ اخسر هوب qu'est-ce qui s'est passé en fait؟ شكون نجم يفسر لي؟ خاطر عدينا له ريفرنس. بالطبيعة exactement. Donc en fait qu'est-ce qui s'est passé؟ il a remplacé juste هز الاخرى وحتى غاديكا ما خليش معناها ما عملش كلون وحده ما خليش
clone من البلوك اللي نحبوا نزوه en fait il a déplacé معناها بويس قلنا له هز هذا حطه غادي دونك نحاه من بلاصته بويسكو هو على لو ميم اوبجي و لو ميم اوبجي il peut pas être à deux endroits en même temps donc الحل هنا هو شنو كلون. exactement دونك كان نحبوا نكلوني معناها ما نحبوش يهز لي ليليمون وخلي لي القديم ويجيب لي الجديد دونك qu'est-ce que je dois faire je dois avoir ça point شنو clone node باش نعطي true اللي هي valeur par défaut normalement résultat واش باش يصير est-ce que c'est ce qu'on attendait à voir ولا Oui. شكون عنده سؤال مسيو oui في بلاصة هذيك لاست element child في الكود كنا نجموا نحطوا لاست child ولا ما تمشيش؟ لا تمشي اما مانيش سور انه تمشي بالصحيح باهي. انت وزهرك en fait last child تمشي تجيب لك اخر اليمون شفت كان نزلت اونتري انت بعد الاليمون هذاك اي last child يولي تكست اللي هو اللي فيه لونتري ذاك علاش معناتها احنا مش سير منها. اي فهمتك. اكزاكتومون وكان لاصقه باش تمشي لك صحيحه بار كونتر هكا اوني سور سوا ماشي خاطر اخر اليمون دو تيب اتش تي ام ال وين دي وي سي بون نسكول شكون نعم ما فهمتش شنو كانت المشكلة وش عملنا معناتها. باهي اخذ المشكله كانت انه كي قتلوا رومبلاسي لي الشايلد الاولاني بالشايلد الثاني معناها برا امشي للايتم وبرومبلاسيه بالبوب هز لوبجي كامل وحطها غاديكا مش عمل منها كوبي ما عملش وحده هو كوبي علاش خاطر باش يهز الريفيرونس ما هو سي دي ريفيرونس على لي زوبجي اللي عندنا اللي قاعدين نتعاملوا بهم دونك هز لوبجي الاخر حولوا من بلاصتو نحن قلنا ما نحبوش نحولوا نحبوا يرومبلاسي لوبجي هذاك باللوبجي هذاك بكوبي منه دونك زدنا كلون فهمت مسيو واضح. ماشي. Très bien. باهي دونك هذايا كيفاش نعملوا الميزاجور نتاع الدوم دونك رينا tout ce qui concerne la mise à jour du DOM c'est-à-dire l'ajout la modification la suppression وين تحطوا les éléments قبل بعد tout ça maintenant vous pouvez le faire باهي تو باش نحكيو شويه على CSS يقولنا JavaScript permet aussi de manipuler de gérer l'apparence des éléments HTML pour ce faire il offre une panoplie d'objets اللي باش تخلينا نبدلوا CSS يقولنا الباز نتاع المانيبيولاسيون نتاع CSS par JavaScript هي l'aspect cascade شكون يذكرني شنو هي لي ريغل ديوتيليزاسيون نتاع CSS كي يبدا عندي شنو هي الفاسون اللي نجم نكتب بها CSS معناها ننتجري فيها CSS في الباج نتاعي هناهم لي فاسون فما الانلاين ستايل هذاك وفما بالتاج ستايل وفما انك تمبورتي فيشي نتاع ستايل. برافو عليك شنو هي الاوردر دو بريوريتي اللاين ستايل هو اقوى واحد ومن بعده اللي يجي اخر واحد في بالي من بعده يعني اكزاكتومون بعده ما يهمنيش فيهم زوزهم كيف جوست الاخراني ديما يكرازي الاولاني معناها كان نعاود نديفيني بروبريتي 4 مرات ديما الاخر هي اللي باش تمشي بار كونتر اللي اقوى منهم الكل هي الانلاين ستايل اش معناها الانلاين ستايل معناها نجي في البروبريتي بيدها ونزيد ان اتريبيو اسمه ستايل اللي هو اوبجي فيه كوم كلي ان انسومبل دو كلي فالور وشاك كلي ريبريزونت ان ستيل CSS والفالور نتاعو هذاك اقوى واحد دونك جاي جافا سكريبت قال لك باهي انا توا مش نشارجي من الاول CSS وبعد انا نحب نمانيبيولي هاك CSS هذاك دونك اذا كان نحطش حاجه بريوريتير ديما مش يغلبني CSS الاخر دونك كان البلاصه الوحيده اللي نجم نمشي ونحط فيها الكود نتاعي ونربح ديما هي في الانلاين ستايل دونك سي سكو فا فير لو CSS دونك il va aller directement toucher la propriété style نتاع لي زيليمون نتاعكم ويحط فيها اللي حب دونك بار اكزومبل نجم انا لهنا نجي بار اكزومبل في ال LE هذايا باش نقول له document query مش نمشي نجيب LE وباش نمشي لك ال LE نتاعي هذا عندي propriété style ونجم نجيب ال propriété color ونحط فيها اللي نحب red par exemple et là
كتبت حاجة غلطة. اوكي، هذوما لي زل اي اللي باش يجيبهم. ترى بوان باك جراوند. Voilà. Vous voyez, je peux modifier ce que je veux. Par contre, علاش الكولور ما بدلتش؟ ترى هنا انسبكتيو color red background color red، خاطر اكتيف هذيا هي اللي خلتها ماهيش ريد. ترى هاي حمارة الكل. لا هاي. Attendez, on va tester avec du black. غريبة، ما فهمتش عليه الكولور مش حابب يبدلها. انسبكتي color white، هذه قاعدة تغلب عليهم الكل. يعني كيفاش تغلبهم وين حطيتها لداخل؟ سي با لوجيك. بون جو سي با علاش هذه ما تحبش تتبدل. alors qu'on inspecte l'élément. هذاك ماهوش ال اي. سي بون سي بون، سي لوجيك. انا قاعد نبدل في ال اي الوغ كو هو قاعد يبدل في البروبريتي دونك انا كان نمشي للA ونبدل له وقتها سافا مارشي. باهي باهي تا نمشي ونجيبوا ال اي اللي في الاو ال. دونك تا نبدل هكاك خير. في النهايه دوكيمنت بوان كويري سيلكتور. كيفاش نقول له ال اي اللي في الاو ال؟ سباس او ال سباس او ال اسباس ال اي. وفما زاد هذه فيز ديريكت، هذيا كلكو سوا البلاصه في الاربوريسونس، وهذيا فيز ديريكت. دونك هايكا ديجا حمارت وهي ديجا دونك كان نقول له باغ اكزومبل يلو ونقول له او ال ال اي هوب هايكا حمراء وصفراء. اسكو سي اوكي بور تو الموند؟ Ça va? C'est bon? مسيو علاش الاخرى ما خدمتش؟ الاخرى على خاطر انا قاعد نبدل في ال اي وهي الA اللي عندها كولور ابيض. ريت لهنا الكتيبه هذيك سي ان A، وانا قاعد نبدل لهنا. دونك الA بالطبيعه مش تغلب، خاطر مش الكولور نتاع ال اي اللي هي قاعده بيضاء، سي لا كولور دو A. واضح. باهي وين هي؟ فوالا. باهي كي يقول لكم تحبوا تريكوبيريو لي بروبريتي دو ستيل الكل اللي عندكم ميثود اسمها جيت كومبيوتد ستايل. يقول لكم تمشي تجيب لي بروبريتي سي اس اس اسوسي لليليمون اتش تي ام ال الكل اللي موجودين في الستيل واللي موجودين في البلوك ستايل والا في الفوي دو ستيل. دونك يعطيكم اوبجي كي كونتيان توت لي بروبريتي دو ستيل. جوست ان فيت ترجع لكم معلومه ما تبدلوا فيها ما تبدل حد شيء، لازمكم تمشيو تبدلوا ديريكتومون فك ليليمون هذاك اللي حاجتكم به انتم. باهي توا باش نحكيو على جيستيون دي ايفينمون او نيفو دو دو. باهي ان فيت يقولنا un événement dans notre contexte c'est un changement d'état d'un des éléments du DOM. par exemple clic, survol, كتبنا، دخلنا خلينا الكورسور، خرجنا من الكورسور، نزلنا على سبميت، اي حكايه من الحكايات هذوما. ويقولنا بعد l'utilisation des événements يقولكم consiste à déclencher un traitement particulier lorsque on détecte un événement معين. معناها وقت اللي لازمني ديما نخمم اني عندي اليمون وعندي ايفينمون يصير على الاليمون، وانا كان نحب نجري الاليمون باش نقول له شنيا وقت اللي تصير تسمع ليفينمون هذاك على الاليمون الفلاني va déclencher tel ou tel traitement.
وبعد يقول لكم le navigateur intercepte les événements اللي هو بالنسبة ليه c'est une interruption وإل agit en conséquence. باهي ولهنا فما جملة مهمة جدا لازمكم تشدوها في مخكم بالكدا بالكدا بالكدا. يقول لكم une fois l'événement créé il se propage dans le DOM. شو معناه il se propage؟ كيما l'onde elle se propage شو معناه؟ يقول لكم l'onde elle se propage dans l'air ولا مش عارف عليها شنو هي. Qu'est-ce que ça veut dire؟ يتعدى للزلم الكل. Exactement. Donc لهنا شو يقولنا راه وقت اللي يصير كليك l'événement il se propage dans le DOM en se dirigeant de la racine vers le nœud cible puis en effectuant le sens inverse. ويقولنا راهو عندنا 3 étapes اللي هما الphase de capture, الphase de ciblage معناها l'événement arrive للcible والphase de bouillonnement اللي هي تتسمى bubbling بالانجلي. وانتوما باغ ديفو ديفينيو وانتوما تنجموا ديفينيو شنو هي الفونكسيونمون نتاع ليفينمون عندكم. وباغ ديفو يخدم بابلينغ. شو معناها بابلينغ؟ معناها اون فيت كي تاكتيفيو اللين يخرج من ليليمون سيبل اللي انتوما كليكيتو عليه ويمشي يطلع للدوكيومنت. دونك هذاك سي لو فونكسيونمون باغ ديفو اللي قاعد يصير في الدوم. معناها كان كليكيت انا على هذيا نتاع دولاني ولا هي شو اسمها هذيا اوتوماتيكمون ولا بلوتو ليفينمون هذا كي نكليكي غادي اوتوماتيكمون يطلع للبي بعد يطلع للبادي بعد يطلع للاتش تي ام ال. هذا الفونكسيونمون باغ ديفو. كان تحبوا تبدلوه تقول له نحب راهو الفاز دو كابتور تقول له راهو تعديو بارامتر لليفينمون نتاعكم باش هو يعرف شنو هي الفاز اللي حاجته به. دونك ديما حطوا في مخكم راهو l'événement lorsque vous déclenchez il se propage de l'élément cible vers le parent. donc يتعدى عليهم الكل هم يسمعوا به l'événement. واضح ولا مش واضح؟ باهي. هاو un ensemble d'événements que vous pouvez avoir au niveau du DOM. يا اما كليك دبل كليك معناه كليكي مرتين. ماوس اوفر معناها السوري تطلع على ليليمون. ماوس اوت تخرج وفما ماوس انتر وماوس ليف زاد. فوكس معناها vous activez une cible معناها وقت اللي ليليمون يدخل لك سيبل هيك. بلور وقت اللي يبير لا سيبل دونك ليليمون كان سيبلي ونحيناه باغ اكزومبل انبوت ولا اي حاجه. سيلكت سيليكسيونيو اون سيبل باغ اكزومبل فك الليست ديرولونت. تشينج في الانبوت باغ اكزومبل تشينج هو وقت اللي تنزلوا اونتري ولا وقت اللي تضيعوا الكورسور. input يقول لي saisir du texte dans un champ texte. submit وقت اللي تسبميتيو واحد فورمولير. reset وقت اللي تكليكيو على الريزيت نتاع الفورمولير. load à la fin du chargement d'un élément معناها وقت اللي تشارجا سي بون في الدوم. وعندكم ليان هاكا فيه لا ليست exhaustive de l'ensemble des événements. مانيش باش نقعد نحكي على الطرق القدم نتاع الجيستيون دو دوم خاطر من بدايه السي اس اس كان عندنا قبل في الدوم 0.0 كنا نعملوا هكا اون كليك اون واسم الميثود ايجال ونعيطوا الفونكسيون اللي هي ذيك فيها مشكله فيها برشا مشاكل. ديجا الكود في وسط الكود جافا سكريبت في كود في وسط الاتش تي ام ال سكي تري موفي دونك on l'utilise plus jamais. Donc توا باش نستعملوا la dernière version اللي هو DOM 2 واللي هي الميثود add event listener. donc مانيش باش نحكي بالكل على الاخرين باش نحكي ديريكتومون على الميثود add event listener. donc الميثود add event listener elle nous permet de elle prend quoi? elle prend deux paramètres obligatoires وواحد optionnel. البارامتر obligatoire هو الاولاني هو النوم de l'événement. Donc, si vous avez un événement du DOM, un nœud du DOM, تحبوا تسمعوا عليه باش تقولوا له add event listener. En premier paramètre, تعطيه le nom de l'événement. تحبوا تسمعوا par rapport à l'événement هيك. Le paramètre الثاني c'est une callback function, c'est une fonction de rappel qui va s'exécuter dès que l'élément هذاك نسمعوا عليه l'événement اللي قلنا عليه. البارامتر الثالث اللي هو false par défaut يقول لكم شنو هي الفاز اللي تحبوا عليها. يا فاز دو بويونمون يا فاز دو كابتور. يقول لنا كما حكينا بكري dans la phase de bouillonnement l'élément le plus profond est le premier à s'exécuter.
ou le phase de capture, l'élément le plus profond est le dernier à s'exécuter. معناها السيب الآخر واحدة يخلط لها المعلومة. باهي. هاو اكزامبل. هاي ويقولنا راهو وقت اللي تعيطوا لك الفونكسيون هذيك راهو الفونكسيون نتاعكم هيك elle prend en paramètre un événement, un objet E de type event. فيه l'événement اللي نحن قاعدين نسمعوا عليه. باهي. يجيو نشوفوا un exemple tout simple. Donc باش نرجع لهنا باش نانسبكتي باش ناكتواليزي الكود نتاعي باش نمشي للكونسول وباش نقول له باغ اكزومبل كي نكليكي انا باغ اكزومبل على جي ال 2 نحب كي نكليكي على البونجور باغ اكزومبل يافيشي لي الكونتوني نتاع ال اي هذايا. دونك انا باش نقول له document point query selector pardon فوالا او ال ال اي وتوا واش باش نعمل باش نقول له بوان اد ايفنت ليسنر. باهي وش نقول له راهو مش نعيط باش نسمع على الكليك وراهو باش تعيط لي الفونكسيون هذيا باش تاخذ الاو اللي هي الايفنت لوبجي ايفنت نتاعنا ومش نقول له جوست console.log. pour le moment je vais rien faire d'autre. console.log هاك ليفنت نتاعنا هاك ونشوفوا ce qui se passe. regardez donc logiquement كي نكليكي لهنا حتى شيء ما يصير. par contre كي باش نكليكي لنا باش يجيب لي الماوس ايفنت اللي هو en fait ليفينمون اللي صار. يجيو نشوفوا شنو هي المعلومات اللي يوفرها لنا الماوس ايفنت هذا. يوفر لنا ديجا وين صارت الكليك هاوكا كلاينت x247 وكلاينت y 158 هذا لوندروا اللي صار فيه الكليك. باهي. Est-ce qu'on a default prevented? شو معناها default prevented? Est-ce qu'on a prévenu le comportement par défaut de l'événement? هذه تنرجعوا لها توا مادام حكينا عليها. En fait, يقولنا l'une des méthodes les plus utilisées est la méthode prevent default qui permet d'annuler l'événement, par exemple bloquer l'envoi d'un formulaire. Donc prevent default وقت نعطيو لها par rapport على un événement اش باش تعمل؟ باش تاخذ الفونكسيونمون par défaut نتاع l'événement نتاعكم و elle va le prévenir. معناها كي انا نجي باش نكليكي على فورمولير قبل ما نخليه يتعدى لل باج اللي هو باش يمشي لها اذا كان فما دي زيرور ولا مشاكل اش نعمل؟ نفشي له دي ميساج ديرور ونقول له او.prevent default. اذا كان ما فماش مشاكل نقول له تعدى على روحك. donc prevent default elle va nous permettre en fait de bloquer l'exécution du comportement par défaut. واضحه ولا؟ دونك انا كي نكليكي باغ اكزومبل على اللين باش يهزني للباج نتاع اللين هذاك. النجم انا ما نخليش يهزني نتستي نثبت اسكو تحب تخرج ولا اون فا لا فوار ابري. باهي نرجعوا للإيليمون اللي قاعدين نخدموا عليه. باهي اوكي عندنا الباث. حسب رايكم سي كوا الباث هذا؟ تاع البوب. اكزاكتومون. دونك خرجنا بالال اي طلعنا للاو ال طلعنا للديف طلعنا للبادي طلعنا للهاش تي ام ال طلعنا للدوكيمنت وطلعنا للويندو وبعد يعطيني بروبريتي مهمه على الاخر اسمها التارجت اللي هي شنو هي هذه؟ اللي باش نكليكيو عليه السيبل ليليمون اللي كليك معناها السيبل غيال. واخر حاجه يعطيها لنا هي التايب كليك. Donc vous avez plein d'informations que vous pouvez utiliser à bon escient. L'information est هذوما مهمين على الاخر. باهي دونك انا توا باش نرجع للكونسول نتاعي وباش نعاود نلانسي نفس الحكايه. توا في عوض ما نقول له console.log de e باش نقول له e.target .style. منين باش يجيبها؟ هو بعد يمدها لنا. يا اخي انت كي تكتب فونكسيون اف الاو ça correspond للكليك exactement. en fait اغزر اش قلت له انت؟ قلت له tu vas ajouter un écouteur d'événement على شكون؟ على الاليمون هذا اللي انا سيبليته وهالليكوتور ديفينمون شي ياخذ التيب نتاع ليفينمون اللي نحب نسمعه
وشنو هي الفونكسيونمون اللي نحب نعمله وقت اللي نسمع ليفينمون هيك. والفونكسيون اللي انت تعديها له هذيا باغ ديفو tu peux récupérer à l'intérieur d'elle هو يعدي لك في الفاريابل اللي تقول له عليها انت لهنا ليفينمون ليفانت اللي صار. دونك احنا قلنا له باش نسمعوا على الكليك، دونك هو باش يعطيني ايفينمون دو تيب كليك. كان ما قلتلوش كليك، كان قلت له باغ اكزومبل دبل كليك، باغ اكزومبل هكا قول لي دي بي كليك، كي نكليكي هكا هو ما يعمل حتى شيء. tu vois هذا الايفنت الاولاني اللي بار كونتر كي نكليكي ما نجمش يعمل زوز. ما نجمش يعرف ما بيناتهم زوز، يفرق ما بينات كليك ودبل كليك. دونك هاي جا نعملو هكا اخسر كي نكليكي هكا هاو تو il ne va rien faire. كي ندوبل كليك هنا هو اللي زدنا عليه هذا شبيه غلط دبل كليك. لحظة برك دي بي ال كليك. اوكي واضح عنده الحق. دونك احنا اش قلنا له هنا؟ قلنا له كي ندوبل كليكي على الاليمون هذايا اللي هو لو بروميير ال اي فيس دو او ال. علاش بروميير؟ خاطر عملت كويري سيليكتور هكا، وكان عملت كويري سيليكتور اول راهو لازمني نعمل بوكل وكل اليمون نقول له راهو على نفس الحكايه. قلت له خذ الاو والاو هذاك دونك ليفينمون برا شوف لي التارجت اللي كليكيت عليها، خذ لي ستيل والكولور نتاعها حطها هكاك. دونك كي جا نعملو هكا دونك كان نكليكي لهنا ما يصير شيء لوجيكمون. كان ندوبل كليكي لنا باش يحمر شيء، ما حبش يحمر. هي لحظه جافا سكريبت ايفنت دبل كليك دي بي ال كليك. مسيو ما حطيتش ايكوالز احمر معناها في بالي ولا ما حطيتش انا حطيت ستايل كولر كا ولا داكوغ. هاي عنده الحق مال. فوالا سي بون سا مارش. ريتا بار كونتر كان اكتواليزي ونكليكي مره برك ما يمشيش. كي نكليكي مرتين اكتواليزيت انا بين هنا الصباح. فوالا دونك توا كان نكليكي مره برك سا مارش با. بار كونتر كي نعمل دوبل كليك سا دوفيان روج. اسكو سي بون؟ دونك الاو كوريسبون على ليفينمون اللي انت ديفينيتو. داكوردو باهي. مسيو فما ايفنت نتاع هولد ماوس شنو هي الهول؟ تذكرني. معناها نقصد طونك انت نازل عليه مش كليك برك. اتوندي مش هوفر هذيك مسيو ولا حاجة هوفر. لا هوفر ماوس تتعدى. داون في بالي. دونك هولد كليك هكا كي ماوس داون مكتوبة في ماوس هولد ايفنت اون ويب سايت. يقول لك ماوس داون ولا ماوس اب. فهمت ميرسي. لا يا باهي نشوفوا الديفا بريفانت ديفولت. او ايماجينون عندي انا لهنا كيلكو بار في الباج اليمنت عندي ليان للباج اندكس. دونك باش نجي لهنا باش نقول له ولا دونك href index بوان html ولهنا باش نحط له اكوي. اوكي دونك توا كي نرجع باش نلقى عندي اليوم الكومبورتمون بار ديفو نتاعي لهنا سي نورمال. فوالا الكومبورتمون بار ديفو اللي عندي لهنا هو شناهي؟ سي كو لورسكو جو كليك سور لو ليان يهزني للاندكس بوان html. اي ولا انا نحبو يثبت قبل ما يخرج. اسكو سور ولا يحب يخرج السيد؟ دونك انا نحب نسالو اسكو vous êtes sûr de vouloir sortir. si vous êtes sûr تنخليك، si vous n'êtes pas sûr راني باش نخليك في باش نراقبك في السيت نتاعي، معناها مانيش نخليك تتعدى. كيف نعملو هذايا؟ نجم نستعملوا اليرت. لا اليرت خاطر تقول لك معلومه ما تسمعش، ما تاخذش من عندك ريبونس.
كونفيرم تقصد انت بلوتو. اي هذيك. باهي باش نستعملوا كونفيرم. اما شنو هي الكود؟ دونك انا جو في ريكوبيري لو بروميير ا اللي عندي اي ولا. دونك جو نقول له document.query selector جيب لي الA. باهي باش نعمل عليها event listener اللي هو كليك. باهي كي يصير الكليك qu'est-ce que je vais faire انا؟ باش تعمل e.prevent default. هذا مش تعمل ديريكت. كونفيرم، تعمل كونفيرم وإذا كان يكونفيرمي. اكزاكتومون. دونك شنو ناخذ الاو ونبدا نخدم باش نقول له const leave égale confirm de شكون voulez-vous, êtes-vous sûr de vouloir sortir, êtes-vous sûr de vouloir nous quitter par exemple. ولا même pas حتى من زايد نسوفغاردي فيها في variable باش نحط له لهنا if not الكونفيرم هذايا. اش باش نعمل وقت؟ باش نمشي نقول له e.prevent default ما تخليهش يخرج. اوكي else لازم نعمل له alert باي باي. اوكي دونك اذا كانك ماكش سور انك تحب تخرج مش لازم تخرج سينو مش نقول لك باي باي. Donc on va essayer de voir ce que ça donne. Click it. Êtes-vous sûr de vouloir nous quitter? Annuler. هاني قعدت لهني على روحي. وكان نقول له اوكي باي باي وباش يهزني للاندكس. Est-ce que c'est ok? Ça va ولا؟ نرجع لكم الكود. شكون عنده سؤال؟ مساش تعاود تعمل سيميلاسيون؟ جيت منعرفش قصد كونيكسيون. Bien sûr, bien sûr. دونك انا ان فيت كنت في الباج اليمنت هذايا داكوردو. كي نكليك على الاكاي انا اش قلت له في الكود؟ قلت له عندك دو كا. كانت ما تكونفيرميش انك تحب تخرج راني جو في بريفونير لو فونكسيونمون بار ديفو. معناها مش باش نخليها اللين تهزني الباج الاخرى سينو باش ناليرتي لك باي باي وبعد امشي على روحك. اوكي دونك كان نقول له انولي ريتش يصير قعدنا فرد باج. وكان نقول له اوكي يقول لي باي باي. كي نكليكي اوكي يهزني الباج هذيك. واضح؟ سي بون؟ سي بون. باهي توا اخر حاجه باش نعملوها باش نخمموا مع بعضنا على الاكزرسيس اللي قلت لكم عليه من بكري. نحبكم تخمموا مليح مليح. نحب نسوبريمي اي اليمون نكليك عليه في الدار. نجمو نسيليكسيونيو تو لي زيليمون يعني تولي بوان كويري سيلكتور اول ومن بعد ما هو باش يرجعنا تابلو نورمالمون مع كل اليمون في التابلو نزيدو ليفينمون. معناها كان انا عندي مليار اليمون في الباج نتاعي لازمني نعمل مليار ايفنت ليسنر. ما حسيتهاش تبذير شويه يا احمد؟ اي هي صحيحه راه ما قلتلكش غلطه اما تبذير مش تخلي السيت نتاعك رزين على الاخر. شكون عنده فكره اخرى؟ نعملو ايفنت ليسنر على البيرنت وبعديك نشوفو بالتارجت. انا بارنت. اش نحبو نعملو نحن؟ احنا نحبوا نفسخوا اي اليمون موجود في الدار نكليكيو عليه. ممكن نعملو ايفنت ليسنر على البادي. فهمتوا ايش قال لكم احمد؟ بلوتو عليه قال لكم علاش تعبوا في رواحكم انتم كي تكليكيو على كي تصير ايفنت على اي اليمون ليفانت il va se propager في الدار. دونك كان نحن نحبوا اي اليمون كلهم البو نتاعهم الكبير هو البادي. دونك اي اليمون باش نعمل عليه ايفنت البادي باش يسمع بالحكايه. والحاجه القويه انه في الاوبجي ايفنت عندي تارجت. دونك نجم نعرف شكون بالضبط الاليمون اللي تكليك عليه ولا اللي صار عليه ليفينمون. دوكو زيد نقعد نسمع بس كان حاجتي بالناس الكل زيد نقعد نسمع عليهم بالكعبه اتى ابوهم يبدا الكبير يعس عليهم
واول مره تصير الحكايه يبقى ديريكتومون il va supprimer l'élément اللي حاجنا بيه. اسكو ليدي كلير بور تو الموند ولا؟ بون خلينا نمشيوها بشويه بشويه. يجيو باش نعملوا هكا دوكيمنت باش نوريكم كيف يخمم عليه. كويري سيليكتور دو بادي وباش نقول بوان اد ايفنت ليسنر باش نقول له كي يصير كليك برا امشي عيط لي للفونكسيون. بون خايبه على الاخر كيفاش كتبتها. عيط لي للفونكسيون نتاعنا العاديه وعمل لي لوج للاو هكا هاو. وباش ناكتواليزي ميسينغ بارونتيز. وين عندي ميسينغ بارونتيز؟ ما عنديش الحق نعمل بوان فيرغول خاطر الشورت كات هذيك الفيرسيون كورت ما نزيدوش فيها بوان فيرغول ما تنساوش. دونك ريتو لهنا كان كليك على البوب 2 باغ اكزومبل هاوك عرف وقال لي راهي خرجت من البوب 2 من سبان طلعت الديف بوب طلعت حتى هيك شي خلطت للبادي وراهو التارجت الغيال اللي كليكيت عليه راك انت سبا اللي هو بوب 2. كان كليكي باغ اكزومبل توا على المنيو 1 باش يقول لي ثنيه زاده فك التارجت باث ويقول لي راك توا كليكيت على سبان منيو 1. دونك انا ايفنت ليسنر واحد برك نجمت نعرف المعلومه على لي زيليمون فيس نتاعي الكل. اسكو ليدي كلير؟ الو وي مسيو. باهي توا انا اش نحب نعمل؟ نحب نفسخوا ليليمون هذاك نرجعوا باش توالي شوي. ناخذ البارنت نتاعو ونعملو ريموف اللي هو ولا لحظة برك قلنا afin de supprimer un nœud dans le DOM, il suffit d'appeler la méthode remove child à partir du nœud pair. Cette méthode prend en paramètre le nœud à supprimer. Donc, puisque أنا عندي هاي كمل لي فكرتك. ناخذو هو والبارنت نتاعو ونعملو ريموف Donc e.target déjà هو موجود. نجمش نطلع البارون نتاعو أنا ديريكتومون. بوان بارنت نود يظهر. Exactement. Parent node كيكا هو ظل لي parent node اي بعد point remove child de شكون de e point target. شكون مش موافق؟ ماشي احنا كي عملنا او بوان تارجت بوان بارنت نود مش ديجا احنا في البارون مش جوست نعملو ريموف تشايلد لازم نعطيناه لا عادة ما هو الميثود قالت لي راك تعطيني البارون وتعطيني prend en paramètre le nœud à supprimer. ترى ما يعرفش عليكم كيف جبتوا البارون. انت تنجم يكون عندك النو بارون ما عندكش الفيس فهمت؟ هذا تنجم تخزر لها en fait nœud remove child d'un autre nœud. Donc logiquement توا كي نكليك لا بوان فيرغول ما لازمش نعملوها بالعكس. بوان فيرغول هذايا الاخره نتاع الدوكيمنت بوان كويري سيليكتور بوان اد ايفنت ليسن. اما هذايا ريتها هذه في الشورتكات فيرجن نتاع الارو فانكشن كان تعمل بوان فيرغول غلطه خارج لك ايرور. اي صح. باهي لحظه برك وين نحن كنا ترى نجربوا نفسخوا بوب 2 باهي نفسخوا بوب 1 نفسخ هذا نفسخ هذا êtes-vous voulu annuler code فسخ menu 1 pub 1 pub 2. شفتوا في ستاير شنو نجمنا نعملوا؟ Est-ce que c'est OK pour tout le monde? ماشي بلي جوست امبيغويتي في قلت لنا معناتها سو بروباج معناتها هو في الحقيقة اني كي ننزل ليفينمون يمشي عليهم الكل جوست يتكزيكوتا في التارجت. لا ماشي تكزيكوتها في التارجت. ان فيت اغزر شنو هي ريتها التصوير هذايا اللي تبين لك كل شيء. هي الفاز دي بويونمون اللي هي الفاز ستاندار. كي تكليكي انت على الأ باغ اكزومبل ليفينمون يخرج من الأ يطلع للبارون تاعو. ريت البارون تاع الأ شكون؟ البي.
دونك حتى البي يسمعه بعد يطلع للبادي، دونك البادي زاد ينجم يسمعوا ليفينمون، بعد يطلع الهاش تي ام ال، بعد يطلع الدوكيمنت. دونك انت انديبوندامون من البلاصه اللي تسمعوا يقول لك انا نعطيك التارجت، دونك انت نجم تسمع ليفينمون في البي، في البادي، في الهاش تي ام ال ولا في الدوكيمنت، وديما نعطيك ثنيه اللي تعدى بها ليفينمون ونعطيك التارجت ليليمون الاولاني اللي ديكلونشا فيه. اي ما هو باش يصير في التارجت معناتها ولا؟ بالطبيعه باش يصير في التارجت اكزاكتومون. اما انت امانه كي نسمع على البادي معناها ريلمون، كي نقول له راني نحب نسمع في البادي معناها اي ايفينمون يصير فين في اللي فيس نتاع البادي الكل شبيه باش نسمع بيه انا، صحيح ولا؟ اي شجره ما هي ولا يا ندير؟ اي مسيو فهمتك تو. سيورة؟ اي والله فهمتك. داكور. باهي الاولاد الاخرين شكون عنده كيستيون قبل ما اون سو كيت؟ ميرسي مسيو وقتاش يكون التارجت هو البادي بيت؟ فما بلاصة نزلوا عليها تجينا البادي هي تارجت؟ نو، على خاطر البادي ما عندوش حاجه فيزيك، بريزونس فيزيك، اي بلاصه هي البادي. بتاتر كي تعمل بلا خلينا نجرب معك، راح نجربوا نعملوا هاك. وينو هو؟ اتون وينو الهاش تي ام ال نتاعنا؟ اتا نجيو لهنا ونقول له راني عندي ستايل مارجن جو سي با موا 5 بي اكس، ولا تنشيخوها مارج 20 بي اكس. مش مسؤول نعملوا بادينج باش كي ننزلوا في البلاصه اللي نتاع البادينج هذيك الفارغه هذاك البادي. حتى المارج البرا صحيح، بادينج 20 بي اكس عندك الف حق. دونك ريت لهنا به، وبعدها تنقول له وين نحن عملنا التي اس نتاعنا تيست 11 به. باش نلوغي نلوغي الاو بوان تارجت. اوكي دونك هاك ما جبناه البادي، ما هو فسخ الدنيا كل ديجا. هاي معناها كي نزلوا في بلاصة فارغة ولا كيف؟ نو فات ماك انت كي عملنا هكا البقيه الكل خارج من البادي، فهمت؟ ريتك الاخضر هذاك الكل هذاك تابع البادي، اما ما هو تابع حتى باليز واحده اخرى. فهمت. دوكو وقتها نسميو الجنة على البادي بالضبط، خاطر ما حتى واحده من الباليز الاخرين اللي دايرين به. داكوردو؟ داكور. باهي كما قلت لكم il va y avoir un DS sur tout ce qu'on a vu حتى توا. donc عندكم HTML CSS Bootstrap ou JavaScript, ça va être des questions courtes ou des questions à choix multiples ou interprétation de code. هكا voilà. اللي مازال ما بعثليش البروجي يبعث، il est temps. نبداو في البارتي HTML CSS و JavaScript نتاعكم، وبعدها نديكو نرجعوا من سلاعة باش نبداو في البارتي السيرفر ونبداو نحكيو على البي اش بي. داكوردو؟ مسيو انا تفريغ. هاي ان شاء الله. هاي donc je vais vous donner des exercices واللي يكمل يوريني نفاليدي معاه ولا يبعث لي وكا. s'il y a un blocage je serai là pendant les 4 heures نتاع السيونس. d'accord. وبتاتر باش نستغلوا السيونس نتاع التي بي باش نقدموا شويه في باش نخلطوا نعملوا سيمفوني. انا نحب نعملوا سيمفوني مي كان باش نكملوا بالريتم هذايا مستحيل نخلطوا. دونك بتاتر كون اورا كومبروندرا السيونس نتاع التي بي بور افونسي ان بتي بو. شطر نافونسيو في الكور وشطر الاخر نعطيكم دي زيكزارسيس افير. اوكي شباب.
نقول لكم bonnes vacances. ارتاحوا شوية وريفزوا مليح. Voilà, à très bientôt, Inch'Allah. Ok? Merci. Bye bye. سلامة. Ciao. سلام.